Assalamu alaikum. Sangatak Dabas, Iragisi Jamid Barokarakara. Jamidamat Kerida Sanani Arkin Noshki, Tina Asal Rangati, that's a burning tea, the Chonara Hatere, Damasuna Hatere, the Sangatak Turoko, or Sejan and Turuki, the Sananing, you see the Zam, Nafilotal, or Pishinotale. So that Chona, the Masun Turuki, that is Jamidla Sananidan, Jamid Chianti. الحمدللہ بس بھائی مخلوق سے گزارش ہے یہ انسانیت کی اصل خدمت ہمیشہ واہ واہ ما تو ترا ایز مسلمان ایز انسانیت اما یہ ازمائش گپے بھائی دے مچ مخلوق شیتا چیپ کن تاون کن تے مسلمان زا گئے زندگی بچی ہمیں یہ مصر فرض بھی صحیح جان گرے واجا ہمارا اوچن جی صحیح جان بھائی ننا نوشکے نو مخلوق نہ مخیر حضرات تن گزارش ہے تینا اخف ویلوارے چندارے تیرت دا غریب دا گردا اور مسانہ نہ مریض ہے با وطن نہ صافور کنن کا پک کراچی کا کھائے ہو نہ علاج کے نہ خو حیثیت صف با وتا نن تینا مخلوق نو گزارش کینا کہ حیثیت انسانیت مسلمان بلوچیت نہ داد بھائی دنن بھرپور تاون کے نہ خص مرک زیادہ سے زیادہ تاون کے دا کراچی نندین تا اسی انسان نہ جان بچفنگ یعنی پوری انسانیت نہ بچافنگ نہ مترادف ہے تس ننا ایلو نہ دی بھائی خص مرک نن باید کوشش کے نک ماوس مفق دا غریب گا بندہ باید وہ نہ چنا نہ علاج مرے اورات واپس خوشحال مرے انا اور دے سنگتا دا دی جمیل احمد نے دلنی گٹھی دا سن کان نہ دا اٹھلے دا کے ارا اٹھلے انا اٹھل چنن کرے دا چند مہینے میں شروع کینا کافی گاڑی والا سنگتا کم بسنو اور دا سن دنگے نہ سیدھا کانا داڑے خس کے داڑے نن تو تھاون مسک نن عوام نے بات شکریہ ادا کینا اور سنگت تھا جمیل احمد تھی بس بس مہربانی کا سامان جال کا